একটি কোরআন শরীফ পড়তেছি, সেটির নাম হচ্ছে নুরানি কোরআন শরীফ। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سورة الفاتحة الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم الضالين آمين بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا والذين هادوا والنصارى والسابعين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون وإذا أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون ثم توليتم من بعد ذلك فلولا فضل الله عليكم ورحمته لكنتم من الخاسرين ولقد علمتم الذين اعتدوا منكم في السبت فقلنا لهم كونوا قردة خاسئين فجعلناها نكالا لما بين يديها وما خلفها وموعظة للمتقين وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا
يحاجونه زوفا قال أعوذ بالله أن أكون من الجاهلين قالوا ادع لنا ربك يبين لنا ما هي قال إنه يقول إنها بقرة لا فارج ولا بكر عوض بين ذلك فافعلوا ما تؤمرون قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها قال إنه يقول إنها يقرة صفر فاقع لونها تسر الناظرين قالوا ادع لنا ربك يبين لنا ما هي إن البقرة تشابه علينا إن شاء الله لمهتدون قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون فقلنا اضربوه ببعضها كذلك يحيي الله الموتى ويريكم آياته لعلكم تعقلون ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة
وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم يسمعون كلام الله ثم يحرفونه من بعد ما عقلوه وهم يعلمون. সূরা বাকারা 2 আলিফ লাম মিম وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم أفتعقلون أو لا يعلمون أن الله يعلم ما يسرون وما يعلنون ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني وإن هم إلا يظنون فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله يشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم
مما يكسبون وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده أم تقولون على الله ما لا تعلمون بلى من كسب سيئة وأحاطت به خطيئته فأولئك أصحاب النار هم فيها خالدون والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توبوا لاتم إلا قليلا منكم وأنتم معرضون وإذا أخذنا ميثاقكم لا تسفكون دماءكم ولا تخرجون أنفسكم من دياركم ثم أقررتم وأنتم تشهدون ثم أنتم هؤلاء تقتلون أنفسكم وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم
والعدوان وإذ يأتوكم أسارى تفادوهم وهو محرم عليكم إخراجهم أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل وآتينا عيسى بن مريم البينات وأيدناه بروح القدس أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون ولا ما جاءهم كتاب
মিন ইন্দিল্লাহি মুসাদ্দিকুন লিমা মাআহুম ওয়া কানু মিন ক্বাবলু ইয়াস্তাফতিহুনা আলাল্লাযিনা কাফারু ফালামা জাআহুম মা আরাফু কাফারু বিহি ফালা'নাতুল্লাহি আলাল কাফিরিন বি'ইসা মা সুতাররা বিহি আনফুসাহুম আন ইয়াকুফুরু বিমা আনজালাল্লাহু বাগয়ান আন ইউনাজিলাহু মিন ফাজলিহি আলা মান ইয়াশা'উ মিন আবাদিহি ফাবা'উ বিগযাবিন আলা গযাবিন ওয়ালিল কাফিরিন লিরিনা আযাবুন মুহিন ওয়া ইযা কিলা লাহুম আমিনু বিমা আনজালাল্লাহু ক্বালু নু'মিনু বিমা উনজিলা আলাইনা ওয়া বিমা ওয়ারাআহু ওয়া হুয়াল হাক্কু মুসাদ্দিকুন লিমা মাআহুম قل فلما تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون صدق الله العظيم اللهم يا ربنا وادرنا كنا من غسيل আল্লাহ মহৎ আমি আজকে 7 জানুয়ারি 2025 সালে রোজ মঙ্গলবার আমি আজকে সন্ধ্যা 7:05 আমি কোরআন শরীফ পড়া শেষ করছি। মাতগো এই কোরআন শরীফের নাম হচ্ছে শহীদ নুরানি কোরআন শরীফ। এই কোরআন শরীফ শুদ্ধভাবে পড়তে পারি সে তো বেতন করা মাতগো আমি যেন কোরআন শরীফ ভালোভাবে সহিসাল্লাহ মতো পড়তে পারি সে তো বেতন মানবো যেন ভালোভাবে তোমার হুকুম ভালোভাবে ঠিকঠাক মতো আদায় করতে পারি সে তো বেতন করা মানবো যেন ভালোভাবে তোমার হুকুম ভালোভাবে 5 ওয়াক্ত নামাজ জামাতে আদায় করতে পারি সেই তো বেতন করা মানবো
বা শারীরিকভাবে অসুস্থ মাগো সেই অসুস্থতা দূর করে সেবা দান করে দেন মাগো। যারা কোরআন শরীফ পড়ে না, নামাজ পড়ে না মাগো, তাদেরকে কোরআন শরীফ পড়ার জন্য এবং নামাজ পড়ার জন্য তৌফিক দান করো মাগো। যারা কোরআন শরীফ পড়তে পারে না, তাদেরকে কোরআন শরীফ পড়ার জন্য তৌফিক দান করো মাগো। যারা নিয়মিতভাবে নামাজ পড়ে না, তাদেরকে নিয়মিতভাবে নামাজ পড়ার জন্য তৌফিক দান করো। ربنا آتنا كل منزل سبحان ما يصفون السلام عليكم الحمد لله رب العالمين السلام عليكم آمين آمين السلام عليكم এটি হচ্ছে নুরানি কোরআন শরীফ। এই কোরআন শরীফ আমি দুইবার খতম দিয়েছি। দুইবার খতম দেওয়ার পরে এখানে কোরআন শরীফ পড়তেছি। এই কোরআন শরীফ যদি ভুল পড়া হয়ে থাকে মাফ করে দাও সবাই। এই দেখুন, আমিন আমিন।